حارث ڪمينو آيو. سس يا گهر واري کان پڇا ٿو ڪري، ڇا ڳالهه آ جو تون اداس؟ چئي ٿي، ٻڌاء تون ڪاڏي وئين؟ چئي ٿو، مسلم جي ٻچن کي پيو ڳوليم. سمجهائيس ٿي، خدا جو خوف ڪر، مصطفيٰ سان دشمني نه ڪر. ڪتاب لکي ٿو، هر هر گهر واري کي چئي ٿو، ائين ٿي وڪالت ڪرين ڄڻ تو وٽ هن. اڌ رات گذري، ننڍي خواب ڏٺو، وڏي کي جاڳائي چئي ٿو، بابو ملڻ آيو. وڏو سمجهائيس ٿو، هوريان ڳالهاء، دشمن جو گهر آ، متان تڪليف ڏي. علي وارو هن ڪميني آواز ٻڌو، دروازو کوليائين، تالو ٽوڙيائين، اندر اوندهه آ. هر پاسي ڏي هٿ هڻندو ٿو وتي، هٿ هن جا ٻنهي جي سر تي آيا. انهن زلفن کان وٺي ٻنهي شهزادن کي پاڻ ۾ ٽڪرائڻ شروع ڪيائين. مان سڄو ڏينهن ڳوليندو رهيو آهيان، دشمن جي اولاد منهنجي گهر ۾ هئي. هاڻي ايسين تائين توهان ٻڌو آهي، هي اڳلا جملا برداشت ڪجو. رسي کڻي آيو، ٻنهي جا گڏي هٿ ٻڌئين. توهان سمجهو ڪونهي، جدا جدا نه، چار هٿ گڏي ٻڌئين، ٻنهي جا پير گڏي ٻڌئين. او روئڻ وارا معاف ڪجو، لڪائي نٿو سگهان، بي غيرت شهزادن جي زلفن کان وٺي ٻنهي جا وار ائين پاڻ ۾ ٻڌا. شهزادا ائين ستا پيا آهن جيئن نمازي سجدو ڪندو آ، هر هر پيا ٿا چون، اما وو مامي غازيء کي موڪلين ها. اما اسان مظلوم آهيون، اما اسان جو مامو جو بهادر آ. سڄي رات هي ڪمينو ننڊ پيو آ، رقيه جي جوڙي روئندي پئي ٿي رهي. صبح جو ٽائيم آ، درياء جي ڪناري وٺي آين، لاهيو چولا. ننڍڙي عمر جو وڏي ته قميص لاٿي، ننڍي کي چئي ٿو چولو لاء. الله ڪري ٻڌو. وڏو چئي ٿو جلدي ڪر قميص لاء، هي ظلم ڪندو. روئي چوي ٿو شهزادو ڀاء هي ماري ٿو، منهنجا هٿ ڏڪن ٿا. مون کان قميص جو بٽڻ کلي نه ٿو. روئڻ وارا روئاري ته اها ڳالهه ٿئي، جنهن کي قميص لاهڻ نه ٿي اچي، ان کي تلوار پئي ٿي هلي. شهزادي کي شهيد ڪيائين. ننڍي کي شهيد ڪيائين يا وڏي کي؟ سر رکيائين ڌڙ درياء ۾ اڇلايائين. الله ڪري اهي جملا توهان غور سان ٻڌو. جيڏي مهل ڌڙ درياء ۾ اڇلائي سر جيئن رکيائين، ائين جيئن ننڍڙو ڊوڙندو آيو، اچي وڏي ڀاء جي مٿئون ڪريو، سر کڻي ان جو خون کڻي ڪجهه چهري تي پيو ٿو ملي. ڪجهه ڪپڙن تي پيو ٿو ملي، روئي روئي چئي ٿو گهٻراء نه، قيامت جي ڏينهن ناني جي اڳيان هيئن ايندس. او ڀاء جلدي نه ڪجان، مان به توسان گڏجي هلان. ڪائنات ۾ ٻه شهيد اهڙا آهن، ماڏي ڏسو ٻه شهيد اهڙا آهن جيڪي هيڏهون نه ڪٺا آهن، هيڏهون ڪٺا آهن. هڪ ڪربلا جو غريب جنهن جو نالو حسين آ، ٻيو اهو ننڍڙو شهزادو ڀاء جي منهن تي منهن رکي. جيئن روئي پيو ڪميني تلوار هلائي، هڪ غيبي آواز آيو، ڪسي وڃو قاتل کي منٿ نه ڪجو. مان لک دفعا الله روئڻ قبول ڪري و ڪسي وڃو ليڪن قاتل کي منت نه ڪجو. ٻئي سر کنئي ابن زياد وٽ آيو. ابن زياد جي اڳيان اچي رکين، ڪنهن جا سر آهن؟ مسلم جي جوڙي ڇو ماريئي؟ توکي راضي ڪرڻ جي لاء. چيائين مهمان جو به قدر نه ڪئي، تو وٽ جو مهمان ها گهر ۾ انهي جو به قدر نه ڪيئي، چي ٿو مون کي تنهنجو راضپو کپي. شهزادن ته مون کي ايترو به چيو هو بازار ۾ اسان کي وڪڻو يوسف کان گهٽ ڪونه آهيون، ليڪن توکي راضي ڪرڻ جي لاء مان هنن کي ماريو آ. چوي ٿو جڏهن مان پهريون ڏٺا هيا ته هنن جا چهرا حسين ها، هاڻي ڪارا ڪارا داغ ڇا جا اٿن. بي حيا چئي ٿو ايترو ماريو ٿي مان جو هڪڙي جا ڏند شهيد ٿي ويا. عجيب جملو ذاڪرين پڙهندا آهن، ذاڪر ٿا چون ان وقت مقاتل جي نالي يا نادر جي نالي سان هڪڙو مؤمن آ جيڪو اٿي بيٺو چئي ٿو ابن زياد مون کي سر ڏي ته مان ڌواري گهر کڻي آيو. ذاڪرين چوندا آهن هن جي نياڻين ٻنهي شهزادن جا سر ڌوتا، سر ڌوئي ٿالهه ۾ رکي پيء کي چون ٿيون بازار ۾ وڃي ٻه موڙ وٺي آ. موڙ ڪاري ڪنديون هنن جي ماء جي تمنا هوندي وڏا ٿيندا گهوٽ بڻائينديمان. هنن جي ماء ته گهوٽ نه بڻائي سگهي، اسان سهرا سر تي ٻڌي ڀينر بڻجي هنن لاء روئنديون سي. جي مالڪ دفعا الله جواني بخشي ڏيو، الله جواني بخشي ڏيو، سيدا جو صدقو اولاد اٿو ته مولا بخشي ڏيو. مسلم جي جوڙي جو صدقو مالڪ توهان جي ٻچن کي عزادار بڻائي، حسين جو مڪاڻي بڻائي. ابن زياد چئي ٿو آهي ڪوئي جيڪو هن کي وٺي وڃي ماري؟ نادر جي نالي سان هڪ مولائي آ اٿي بيٺو اها سعادت مون کي ڏي. اتي وٺي آيو جتي شهزادن کي ماريو هئين. انهي جڳهه تي جو آيو، چئي ٿو ڪيئن ماريئي؟ چئي ٿو هتي وڏي کي ماريم، هتي ننڍي کي ماريم. چئين جي اتي ماريو اٿئي ته هي ڪنهن جي تڙپڻ جا نشان آهن؟ آواز آيو مون کي خبر ناهي ڪائي ماء هئي يا ڀيڻ هئي. روئي روئي چئي پيو منهنجي پيار جي راند آ، هنن کي نه مار، مان هنن جي آسري تي جيئندي ٿي وتان. جي مان لک دفعا توهان سڀ مون ڏي ڏسو. او روئڻ وارا شهزادا ٿين ويا شهيد. مشڪور کي ابن زياد گهرايو. ابن زياد چئي ٿو ڇو ماري، ڇو ڪڍيئي؟ چئي ٿو آل رسول هيا، انهن جي ڪري محبت رسول جي ڪري هنن کي آزاد ڪيم. چئي ٿو 500 ڪوڙا هڻوس. بعد ۾ سر کڻي قتل ڪيوس. جيڏي مهل ڪوڙا 500 دفعا لڳا، 500 ڪوڙا برداشت ڪري چئي ٿو ابن زياد اهل بيت جي محبت ۾ هي ٿوري سزا آهي. مان چوندو آهيان مشڪور مرد آن توکي تازيانا لڳا برداشت ڪري ويو هوندين مان صدق زينب تان وڃان ڪربلا کان وٺي شام تائين ڪمينا تازيانن سان ماريندا آيا روئي روئي چوي ها مان توهان جي نبي جي ڌيء آهيان نه ماريو مان حسين جي ڀيڻ.